بسم اللہ الرحمن الرحیم۔ کارڈیالوجسٹ حکیم حاضر۔ چاچا آیا تھا چند دن پہلے، آکھدا تھا، میݙا دل میرے قابو میں نہیں ہے۔ چاچا، کیا ہے تیرے دل کوں؟ دل دا بڑا مسئلہ سی میں۔ کیا مسئلہ؟ ویسا ہی ہے، درد پوندا ہے۔ درد پوندا ہئی، ساہ چڑھدا ہئی۔ ساہ چڑھدا ہئی۔ ول کیا تھیندا ہئی؟ نہ چا سڳدا ہم۔ چار قدم نہ چا سڳدا ہم، لتاں نہ چا سڳدا ہم۔ الحمدللہ۔ اچھا، ول۔ طبیعت میری صحیح ہے۔ طبیعت صحیح ہے تہاݙی؟ جی، چاچا، کتھوں آئے وے؟ میں سی چک لوہاراں چوں آیا۔ او کتھاں ہے؟ مبارک پور آلی سائیڈ۔ مبارک پور ایݙے، وستی ملوک والے پاسے؟ نہ، نہ، ہتھیجی کنوں مبارک پور۔ تحصیل احمد پور شرقیہ۔ تحصیل احمد پور شرقیہ۔ جی، جی۔ ضلع بہاولپور۔ ضلع بہاولپور۔ ایݙا پندھ کر آئے وے؟ جی، الحمدللہ۔ اتھاں کن دل والے ڈاکدار کینا ہن؟ بس الحمدللہ، تہاݙا ناں سݨے تے۔ اچھا۔ دوائی کیتی، الحمدللہ۔ ہݨ میری طبیعت بالکل ٹھیک ہے۔ نہیں، ڈاکداراں کیا آکھیا تہاݙے دل کوں، کیا ہے؟ ڈاکٹر نے آکھیا بھئی اے وال دل دے بند تھی ڳئے۔ ہاں۔ دوائیاں میں اتوں 2 سال گھندا رہ ڳیا میں۔ کتھوں، کیڑھے ہسپتال چوں؟ اپݨا دل والی وارڈ بہاولپور۔ دل والی وارڈ بہاولپور، وکٹوریہ۔ وکٹوریہ چوں۔ اچھا، ول 2 سال دوائیاں کھادن؟ 2 سال کھادن سر۔ ول کیا تھیا؟ بس او درد جیہا نما نما رہ ویندا ہا، چار قدم چاواں ول درد پئے ونڄے ہا۔ ٹھیک ہے۔ اڳوں پچھوں اے سینہ جیہڑا بند تھی ویندا ہا۔ بند تھی ویندا ہا۔ جی ہاں۔ ٹھیک ہے۔ بس او اک اک تے دوائیاں میں چھوڑ ݙتیاں، کیونکہ انہیں میکوں زیادہ ایہو کر تکلیف ݙتی۔ تکلیف ݙتی۔ فائدہ نہ تھیا۔ نہ تھیا۔ ول میں جعلی حکیم کول بھڄ آیوں۔ 6 مہینے تک میں ودا رہ ڳیا، ول تہاݙا ناں سݨیا، الحمدللہ تہاݙے کول آ ڳیا۔ ہاں۔ ہݨ میری طبیعت صحیح ہے، اتنا میں تہاݙے نال ہݨ الیندا ٻیٹھاں، ٹھیک ٻیٹھاں۔ ٹھیک ٻیٹھاں۔ نہ اتنا نہ الا سڳدا ہمی، ساہ بھری۔ ڈاکداراں کیا آکھے، دل دے وال بند ہن؟ وال بند ہن۔ اچھا، تیکوں ہݨ لڳدے پئے دل دے وال کھولݨ والی دوائی ہے؟ ہے، الحمدللہ۔ افیکٹو ہے؟ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ فائدہ تھیندے؟ تھیندے سئیں، جی۔ میݙا تکا لڳ ڳئے۔ جیویں تہاݙی دوائی کھاندا نا سئیں، او میݙے رڳ رڳ کھول ݙیندی ہے، پتہ چلدے کہ دوائی دا کوئی اثر تھیندا پئے۔ یعنی اندر ویندی ہے، کویلیاں بھڄدن جسم وچ؟ الحمدللہ۔ ایویں دوڑ لوا ݙیندی ہے خون کوں۔ لوا ݙیندی ہے۔ ایویں خون کوں آہدی ہے بھڄ۔ بھڄ۔ یعنی ایویں جیویں نہر آندی ہے تے اڳوں جناب چھ بول بھڄا ودا ہوندے۔ جی ہاں، جی ہاں، جی۔ اے یعنی خون دے وچ دوائی میری ایویں بھڄدی ہے بھئی اے کلاٹ شلاٹ جیڑھے ہن اڳوں، اے کولیسٹرول وغیرہ اے اڳوں بھڄے ودے ہوندن۔ یعنی محسوس تھیندے بھئی اے خون بھڄدا ویندے۔ بھڄدا ویندے۔ کویلیاں دوڑدیاں ویندن۔ جی ہاں، جی ہاں، جی ہاں، جی ہاں۔ اچھا۔ الحمدللہ ہݨ ٹھیک ہے۔ ہݨ ٹھیک ہے وے، کوئی ساہ نہیں چڑھدا۔ کوئی نہیں چڑھدا، جی۔ کوئی کم شام ہݨ تساں گھر دے کریندے وے؟ بالکل، ہاں، کریندا ودا کم، اتنا فرق۔ تہاݙا فون نمبر کیا ہے؟ میرا 03000761294۔ 03000 پورا 761294۔ تہاݙا ناں؟ قاری غلام یاسین۔ میں ٻالیں کوں پڑھیندا ہمی۔ اچھا۔ لیکن تھوڑا جیہاں سبق ݙیندی جا تے میرا ساہ بھریج ویندا ہا، میں الفاظ یعنی تساں استاد محترم وے، قرآن پاک ٻالاں کوں پڑھیندے ہو؟ پڑھیندا، جی۔ مدرسے وچ تساں؟ مدرسے وچ۔ ٹھیک ہے، ہݨ کیویں پڑھیندے وے ول؟ ہݨ الحمدللہ ٹھیک ہے میری طبیعت۔ طبیعت ٹھیک ہے؟ جی، جی۔ میرے کیتے دعا منگدے ہوندے وے؟ جی ہاں، بہت۔ چوکھی؟ بہت ساری دعا منگدے، ہر وقت۔ ہیں، ول میں سوہݨا تھیندا نا، ݙیکھ۔ الحمدللہ۔ مدریا ݙے کے میں سوہݨا تھیندا نا۔ اچھا۔ جی ہاں، اللہ تہاݙے اے تہاݙی دعا لڳی کھڑی ہے، باقی جیڑھی میرے کوں سٹ لڳی ہے نا اکھ والی۔ اللہ، اللہ، اللہ۔ کم ہائی خراب۔ اللہ مہربانی۔ ٹھیک ہے، اکھ بچ ڳئی ہے، ہݨ میں ٹھیک ہاں، شکر الحمدللہ، جناب دی دعا لڳی کھڑی ہے۔ یعنی تساں پبلک کوں اے میسج ݙیوݨا چاہسو؟ جی ہاں۔ اکمل رامے صاحب صحافی کوں میسج ݙیوݨا چاہسو بھئی شہزاد حکیم دے کول دل دے وال بند دی دوائی اعلیٰ ہے؟ اعلیٰ ہے۔ اعلیٰ ہے، دل منیندے؟ منیندے سئیں۔ بھئی میں ٹھیک ہاں پیا۔ میں ٹھیک ہاں، الحمدللہ۔ میں ڈاکدار بݨ ڳیا بھئی، میرے کوں کارڈیالوجسٹ سݙیا کرو اڄ کولوں بعد، ٹھیک ہے؟ اوکے، مہربانی، خدا حافظ۔